حج کٹھا ہے دانشوران وطن حج کٹھا ہے دانشوران وطن یعنی علماء و شعراء فکر اور فن صاحبان سخن حاصل انجمن نکتہ دان و فصیحان اہل سنن ہے ادیب و خطیب بے زبان و سخن ہے ادیب و خطیب بے زبان و سخن یہ رضا کا چمن ہے رضا کا چمن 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 عظمت صدق صدیق اکبر لیے عدل فاروق اعظم کا مظہر لیے صبر عثمان غنی کا سمندر لیے پرتوی دست و بازو حیدر لیے پرتوی دست و بازو حیدر لیے نکلا تو رنگ حضرت حسین و حسن نکلا تو